ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكتۇر. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈن ھەم ستۇدىيىمىزغا قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەن ھۆرمەتلىك جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. قېرىنداشلار، بۈگۈنكى سۆھبىتىمىز ئاساسىي مەزمۇنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ئاخىرقى ۋەزىيەت، شەرقىي تۈركىستان ۋەزىيىتى نەگە قاراپ كېتىۋاتىدۇ؟ بۇ ھەقتە ئومۇمىي شەكىلدە پىكىر ئېلىپ بارىمىز، سۆھبەت ئېلىپ بارىمىز. ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكا، ئەمدى سىلىمۇ ۋەزىيەتنى يېقىندىن كۆزىتىپ تۇرۇۋاتىلا، ۋەتىنىمىزدە بولۇۋاتقان ئىشلارنى، ئەلۋەتتە، خىتاي تاجاۋۇزچىلىرى، يەنى، كۈندىن-كۈنگە غالجىرلاشقان ھالەتتە، ھېچبىر بۈگۈن ئىنسانلارغا، سىرتتىكى بىر كىشىلەرگە بولۇۋاتقان ئەھۋالنى چۈشەندۈرۈپمۇ، ئۇلارنىڭ ھېلىقى ئىشەنگۈسى كەلمەي قالىدىغان دەرىجىدە، كىشىلەرگە ئۇنى ئىشەندۈرۈشكە بىز زورلىنىۋاتقان، قىيىنچىلىق تارتىۋاتقان بىر ئەھۋالدا ئەمدى ۋەزىيەت. ئەلۋەتتە، خىتاي ۋەتىنىمىزدە بولۇۋاتقان نۇرغۇن ئاخباراتنى ھەممە جەھەتتىن ناھايىتى قاتتىق قامال قىلغانلىقى ئۈچۈن، بولۇۋاتقان ئەھۋالنىڭكى يۈزدە بىرى، بەلكى مىڭدە بىرىنى ئاران سىرتقا ئاشكارا بولۇۋاتقانلىقى ئېنىق. ئىللا بىر چوڭ بىر ئىش بولۇپ، يا چوڭ بىر پارتلاش، ئادەم ئۆلۈش سانى جىقراق بولۇپ، بەكرەك ئاشكارىلىنىپ كېتىپ قالغانلىرىنى خىتاي ئاشكارىلاۋاتىدۇ ئۆزىمۇ ئاخباراتلىرىدا، مانداق، مۇنداق بولغان دەپ. ئەمما بىراز كىچىك تىپتىكى ئېلىپ بېرىلىۋاتقان ھەر قانداق بىر ھەرىكەت، خىتايغا بولغان قارشىلىق ھەرىكەتلىرىنىڭ ھەممىسىنى ھەتتا شۇ يۇرت ئەھلىگىمۇ بىلدۈرمەي، شۇ قايسى شەھەردە، قايسى يۇرتتا يۈز بەرگەن بولسا، شۇ يەردىكى يىراقراق جايدىكى كىشىلەرمۇ بىلەلمەيدىغان دەرىجىدە شۇ ھامان يۇغۇشتۇرۇۋېتىپ ئۈستىنى. بۇنىڭدا ئەلۋەتتە خىتاينىڭكى يەنە ئىچكىرىدىن تۈركۈملەپ كېلىۋاتقان بۇ ئاققۇنلارنىڭكى بۇ ئەھۋالنى كۆپ تەشۋىق قىلىپ بىلسە، ئاڭلىسا، ئۇلار كېلەلمەسلىكىدىن قورقۇپ، خىتاي بۇ ئەھۋالنى ئەلۋەتتە يوشۇرىدۇ. ھەم خەلقىمىزنىڭ بۇنىڭكى تېخىمۇ بەك جاسارەتكە كېلىشىدىن قورققان ھالەتتە. دېمەك، مۇشۇنداق ئارقا-ئارقىدىن ۋەتىنىمىزدە يەنە يېڭى چىقىۋاتقان، يېڭى كەلگەن قېرىنداشلار بىلەن سۆھبەتتە بولۇش جەريانىدىمۇ شۇنى بىلىۋاتىمىزكى، ۋەتەندە بىر كۈن، يەنى ۋەقە بولماي ئۆتىدىغان خىتايغا قارشى بىر ھەرىكەت، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئېلىپ بېرىلماي، تىنچ بىر ئۆتىدىغان بىر كۈن يوقكەن ئەمدى ھازىر. ئاشۇنداق دەرىجىدە ئەھۋال ئەمدى شۇ دەرىجىدە جىددىي بىر شەكىلدە مېڭىۋاتىدۇ. مۇشۇ ئەھۋاللارغا قاراپ سىلىمۇ كۆزىتىپ تۇرۇۋاتقان بىر شەخس بولۇش سۈپەتلىرى بىلەن، ۋەتىنىمىزدىكى ۋەزىيەت قاياققا قاراپ كېتىۋاتىدۇ؟ يا بۇنىڭكى كەلگۈسىنى قانداق كۆرىسىلەر؟ مەسىلەن، بۇ ھەقتە پىكىرلىرىنى ئالساق. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. ئالدى بىلەن ئاللاغا ھەمد ئېيتقان، مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭ ئەھلى تابىئاتلىرىغا ۋە ئۇنىڭ ئىزىدىن ماڭغان بارلىق تارىختىن بېرى يولىنى داۋاملاشتۇرۇپ كەتكەن مۇئمىن مۇجاھىد قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ رەھمىتى ۋە سالامىنى يوللايمىز. شۇنىڭ بىلەن بىرگە، دۇنيادا، جۈملىدىن شەرقىي تۈركىستاندا ھەققانىيەت ۋە ئادالەت ئۈچۈن ئېزىلىۋاتقان، زۇلۇم چېكىۋاتقان مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرۇش، ئاللانىڭ كەلىمىسىدىن ئىبارەت بۇ ئادالەتنى بەرپا قىلىش، ئاللاغا ساغلام شەكىلدە ئىبادەت قىلىش سىياسىي مۇھىتىنى يارىتىش ئۈچۈنچۇ ئۆزىنىڭ ياشلىق ھاياتى، ئىسسىق قېنىنى ئاللا يولىدا تەقدىم قىلغان، شېھىت كەتكەن بارلىق قېرىنداشلىرىمغا ئاللانىڭ مەغپىرىتىنى، رەھمىتىنى ۋە سالامىنى ۋە بەرىكىتىنى يوللايمەن. تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە ئۇلارنىڭ ئاھىل تاۋابىئاتلىرىغا سەبرى-تاقەت، غەيرەت، شىجائەت، ئۇ ئائىلىگە شۇ خەيرى بەرىكەت ئاتا قىلىشىنى رەببىمنىڭ. شۇنىڭ بىلەن بىرگە بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاندا، شەرقىي تۈركىستاندا شېھىت كەتكەن بۇ قېرىنداشلىرىمىزنىڭ بەدىلىگە ئۇنىڭدىنمۇ سالىھ، مۇتتەقى، مۇھسىن بولغان ئەۋلادلارنى ئاللانىڭ، رەببىمنىڭ ئاتا قىلىشىنى، بېرىشىنى تىلەيمەن. خوش، خوش. خوش، مەقسەتكە كەلسەك، شەرقىي تۈركىستانغا خىتاي تاجاۋۇزچىلىرى تاجاۋۇز قىلىپ كىرگەندىن باشلاپ، خىتاي بىلەن بىزنىڭ ئارىمىزدا، خىتاي تاجاۋۇزچىلىرى بىلەن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلار، شەرقىي تۈركىستان خەلقى ئوتتۇرىسىدىكى كۈرەش مىنۇت، سېكۇنت توختاپ قالمىدى ۋە توختاپ قالمايدۇ ۋە توختاپ قېلىشى مۇمكىن ئەمەس. ئەمما بەزەن چاغلارنىڭ ئۆزىدە ئاجىزلاپ قالغان ۋاقىتلىرى، بەزەن كۈچلۈك بولغان ۋاقىتلىرى بولدى. ئۇ خەلقئارا ۋەزىيەتنىڭ شۇ زاماندىكى ۋە ماكاندىكىچۇ تاجاۋۇزچى كۈچلەرنىڭ شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن ئېلىپ بېرىۋاتقانچۇ زۇلۇملىرى، قىلمىش ئەتمىشلىرى، يەنى ئەسكىلىكلىرىگە قارىتا بۇنىڭغا خەلقىمىز تېگىشلىك دەرىجىدە يا ئاجىز يا كۈچلۈك جەھەتتە ئىنكاس قايتۇرۇپ كەلدى. بۈگۈنكى كۈنگە كەلگەندىن كېيىن، بولۇپمۇ 2000-يىلدىن كېيىن، 90-يىللاردىن كېيىن، 2010-يىللاردىن كېيىن بۇ تېخىمۇ كۈندىن كۈنگە تەرەققىي قىلىپ، كۈندىن كۈنگىچە كۈچلۈك ھالدا مەيدانغا چىقىۋاتىدۇ. مەيدانغا چىققۇسى، مەيدانغا چىقىدۇ ئىنشائاللا. ئەمما بولۇپمۇ 2009-يىل 7-ئاينىڭ 5-كۈنىسىدىن كېيىنكى بۇ ئىلگىرىلەش غايەت زور دەرىجىدىكى ئىلگىرىلەش بولۇپ، بۇنىڭغا چەت ئەل ۋە خەلقئارا ۋەزىيەت بۇنىڭغا ئىمكان بەرمىدى. يەنى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۇ ھەرىكىتىنى قوللاپ، قۇۋۋەتلەپ، جانلىق شەكىلدە بىر مەيدانغا چىقىشتا خەلقئارا ۋەزىيەت ۋە بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئىمكانىيىتى بۇنىڭغا يار بەرمەي كېتىپ بارىدۇ. ئەگەر بۇ ئىمكان يار بەرسە، بۇ ئىمكان ھازىرلانسا، خىتاي بۇنى ھوشۇرۇپ قالالمايدۇ. ئاساسىي خەلقئارا ۋەزىيەت، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان خەلقى، شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ۋەزىيىتى ئۈچۈنچۇ شارائىت، ياخشى شارائىت ھازىرلاپ بېرەلمەي كېتىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن خىتاي بۈگۈن شەرقىي تۈركىستاننىڭ خەلقىنىڭ ھېچقانداق ئىگە-چاقىسى يوق دەپ خالىغانچە ئۆلتۈرۈپ، خالىغانچە باستۇرۇپ، خالىغانچە كۆمۈپ، خالىغانچە شۇ ئۆيلىرىگە باستۇرۇپ كىرىپ، بۈگۈن يەر مۈلكىنى تارتىۋالغاندىن تاشقىرى، ئۇنىڭ ياشاش كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىۋاتىدۇ، خورلاۋاتىدۇ ۋە خالىغانچە شۇ يوق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. مۇشۇنداق بىر ۋەزىيەتتە شەرقىي تۈركىستان ياشاۋاتىدۇ. بۇ ۋەزىيەتتىكى دۇچ كېلىۋاتىدۇ. بۇ قېتىم، يەنى شەرقىي تۈركىستاننىڭ كېرىيە ناھىيەسىنىڭ لەڭگەر يېزىسىدا بولغان ۋەقەلىك بار ئەمدى بۇ يەردە. بۇنى خىتاي ھېچقانداق ئادەمگە ئۇقتۇرمىغىلى قالدى. خىتاي ئۆزىنىڭ، ئاشۇ يەردىكى خىتاي ئۆزىنىڭ خىتاي پۇقراسىغا ئاڭلاتماقلىق. بۇنى ھېچكىمگە دېمەيسىز دەيدۇ. دېمەك، بۇ ۋەقەنىڭ، بۇ خىتاي ئىشلەۋاتقان جىنايەتنىڭ، مەسۇم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۇ زۇلۇمغا، بۇ خورلىنىشقا، بۇ دەپسەندە قىلىشقا ئۇچراۋاتقان بۇ خەلقنىڭ بۇنىڭغا قارىتا ئىنكاسىنى داۋاملىقچۇ باستۇرۇپ كېلىۋاتىدۇ، يوق قىلىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، بۇنى خەلقئاراغا ئاڭلىتىش، خەلقئارانىڭ بىلىپ قېلىشىدىن ئىنتايىن قورقۇۋاتىدۇ. جىنايەت مەيلى ئاشكارا ئىشلەنسۇن، مەيلى مەخپىي ئىشلەنسۇن، جىنايەت جىنايەت. ئەمما خىتاي بۇنى جىنايەت دېمەي، قانداق قىلىۋاتىدۇ؟ يوللۇق دەپ ئاڭلىتىدۇ. ئۇنداق بولسا سەن يوللۇق بولغاندىن كېيىن بۇنى خەلقئاراغا بىر ئاڭلاتقىن. سەن يوللۇق، سېنىڭ توغرا. شەرقىي تۈركىستان، مەسۇم شەرقىي تۈركىستان خەلقىنىڭ خاتا بولغاندىن كېيىن سېنىڭ نەزىرىڭدە. بۇنى دۇنياغا ئاشكارىلىغىن دېسەك، ئەنە ئاشكارىلىمايدۇ. بۇنىڭدا ئۆزىدىن كۆرۈۋالغىلى بولىدۇكى، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا جىنايەت ئىشلەۋاتقانلىقىنى، يەنى ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتقانلىقىدىن ئىبارەت بىر رېئاللىقنى ئۇچرالمايۋاتىدۇ. مەيلى بۇ قانداق قىلىشىدىن قەتئىينەزەر، خىتاينىڭچۇ بۇ جىنايى قىلمىشى بەرىبىر پاش بولىدۇ. بۇنى پاش قىلىپ چىقىمىز ئىنشائاللا. بۇ يەردە بىزنى ئەپسۇسلاندۇرۇۋاتقان مۇشۇنداق بىر ۋەزىيەت شەرقىي تۈركىستاندا شەكىللەندى ئەمدى. بۇنى بۈگۈن چەت ئەلدە بىز قولىمىزدىن كېلىشىچە بۇنىڭغا تىرىشىۋاتقان بولساقمۇ، بىز تىرىشىۋاتقان بولساق، بۇنى ئاللا بىلىدۇ. تىرىشىۋاتقان بولساقمۇ، بۇ تىرىشچانلىقنىڭ ھېچقانداق شۇ شەرقىي تۈركىستان خەلقىگىچۇ، مۇسۇلمانلار ئۈچۈنچۇ ئۈنۈم بەرمەيۋاتىدۇ، ئۈنۈم بەرگۈدەك دەرىجىدىچۇ ھەرىكەت ئېلىپ بارالمايۋاتىمىز. ھە، مەن بۇنىڭ ھەممە ۋاسىنى تەھلىل قىلدىم ئەمدى. نېمە ئۈچۈن بۈگۈن بۇ دەرىجىدە بىز چىققىنى 18 يىل بولاپتۇ، ھىجرەت قىلىپ چىققىنى. چىققاندىن بېرى خىتاي كۈچلەنسە كۈچلەندى، زوراۋانلىققا بارغانسېرىچۇ ئەۋجىگە چىقىپ غالجىرلاشتىكى. بۇ خىتاينىڭ بۇ غالجىرلىشى پەسكە ئاياغقا چۈشمىدى. خوش. نېمە ئۈچۈن بۇ قەدەر خىتاي غالجىرلىشىۋاتىدۇ؟ نېمە ئۈچۈن بىز زەئىپلىشىۋاتىمىز بۇ غالجىرلىققا قارىتا؟ دېگەن بىر سوئالنى ئۆزۈمگە ئۆزۈم قويدۇم ئەمدى. بۇ نەدىن كېلىپ چىقىۋاتىدۇ؟ بىزدە ئورتاقلىق يوق ئەمدى. خوش. ئورتاقلىق يوق. زۇلۇمغا ئوخشاش ئۇچراقلىق، ھاقارەتكە ئوخشاش ئۇچراقلىق. مۇسۇلمان دېسەك مۇسۇلمان، ئۇيغۇر دېسەك ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىق دېسەك شەرقىي تۈركىستانلىق، خىتاينى كاپىر دېسەك كاپىر دەيمىز، زالىم دېسەك زالىم دەيمىز، مۇشرىك دېسەك مۇشرىك دەيمىز. يەنى ئورتىدا باتىل بىلەن ھەقىقەت ناھايىتى روشەن ھالدىچۇ ئىپادىسىنى كۆرگۈلۈك. مۇشۇنداق ئەھۋال ئاستىدىمۇ، يەنى بىز بۈگۈنچۇ ئۆزىمىزنىڭ ھەق مەيداندا ئىكەنلىكىمىزنى ئىپادىلەيدىغان ئەمەلىي بىر ھەرىكەتكە، يەنى شەرقىي تۈركىستاندا ئەمەلىي بىر ھەرىكەت بولاۋاتىدۇ. بۇ ھەرىكەتكە قاراپ ئىشتىراك قىلىش ۋە بۇنى قوللاش ۋە بۇنىڭ ئارقىسىدىن تۇرۇپ، بۇنىڭغىچۇ توغرا يېتەكچىلىك قىلىشتىن ئىبارەت بۇ نەرسىنى شەكىللەندۈرەلمەيۋاتىمىز ھازىر. بۇ نەدىن كېلىپ چىقتى ئەمدى؟ نېمە ئۈچۈن بۇنداق بولاۋاتىدۇ؟ بۇ بىز بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسىنى قايسى شەكىلدە قىلىشىمىزدىن قەتئىينەزەر، بۇ سوئالنى بىر قېتىم قويۇپ، بۇ سوئالغىچۇ ئۆزىمىزچۇ پىكىر تېپىشىمىز، جاۋاب تېپىشىمىز، بۇ سوئالنى قويۇشىمىز ۋە بۇ سوئالغىچۇ ئۆزىمىزچۇ مۇشۇ ئىقتىدارىمىز، مۇشۇچۇ تۇرقىمىز، مۇشۇ ۋەزىيەتكە كۆرەچۇ بىر جاۋاب تېپىشىمىز، جاۋاب بېرىشىمىز لازىمكەن دېگەن بۇ چۈشەنچىگە كەلدىم. دىننىڭ ئىنسانلىقنىڭ سىياسىي ھەرىكىتىگە، ھەر بىر مىللەتنىڭ، ھەر بىر خەلقنىڭ، ھەر بىر توپلۇمنىڭ، ھەر بىر جۇغراپىيەدە ياشاۋاتقان بىر خەلقنىڭ شۇ ۋەزىيەتتىكى سىياسىي تەقدىرىگە يېتەكچىلىك قىلىدىغانلىقتىن ئىبارەت بۇ سىياسىي مەسىلىنى چۈشەنگىلى بولمايۋاتىدۇ. بۇ رېئاللىقنى چۈشەنگىلى بولمايۋاتىدۇ. مېنىڭ ھېس قىلىشىم شۇ. خوش. مەسىلىنىڭ تۈگۈنى مۇشۇ يەردە دەپ قارايمەن. ئەمدى بۈگۈن خىتاي 35 مىليون، 40 مىليون، 30 مىليوندىن 40 مىليونغا قەدەر. بۈگۈن خىتاي بۇنىچۇ ئوچۇق رەقەم بىلەنچۇ ئىپادىلىگىلى ئۇنىمايۋاتىدۇ. بىز ئۇنىچۇ تەكشۈرۈش، تەتقىق قىلىش، ئۇنى تىزىملاپ چىقىش، ئەنىچۇ رەقەم بىلەنچۇ ئىپادىلەش بىزنىڭ ئىمكانىمىز يوق. خوش. خىتاينىڭ بەرگەن رەقىمىگە ئىشەنمەيمىز، كەززاپ، يالغان ئۇ. مەن ئۆتكەن دېدىم، 90-يىلى 7 مىليون 800 مىڭ دەپ ئېلان قىلغان خىتاي بۇ. شۇ چاغدىكى ئىستاتىستىكىدا. بۈگۈن يەنە شۇنىڭ تۇرۇقلۇق، يەنى 25 يىلدىن كېيىن. ئۆتكەندە بەرگەن رەقىمىمۇ شۇ ئەنە. يەنى 10 مىليونغا بارمىغان، 8 مىليون نەچچە يۈز دەپتۇ خىتاي. شۇڭا بىز دېدۇق، ئەي خىتاي، بۇنىڭدىن نېمە ئىش قورقىسەن؟ سەن 1 مىليارد 3 مىليون تۇر، نېمە ئىش قورقىسەن؟ دېسەك، بۇ خىتاي مەن قورقمايمەن دەپ ئۆتتۈرۈۋاتىدۇ. سەن ئادەم ئۆتتۈرۈشنىڭ ئۆزى قورقمىغانلىقتىن ئىبارەت. قاتىل ئادەم ئۆتتۈرىدۇ. ئۇ قەھرىمانلىقىدىن ئۆتتۈرەمدۇ ئادەمنى؟ توغرا بولغانلىقىدىن ئۆتتۈرەمدۇ؟ يا، بۇنداق بىر مەنتىق، بۇنداق بىر لوگىكا يوق. بۇنداق بىر ئۆلچەم، بۇنداق بىر پىرىنسىپ يوق دۇنيادا. نۇرغۇن چاغنىڭ ئۆزىدە قاتىللىق ھازىر ئۆزىنىڭ كۈچى يەتمىگەن چاغنىڭ ئۆزى، ئاجىز كەلگەن چاغدا قاتىللىق جىنايىتىنى ئىشلەپ چىقىرىدۇ. خىتاي شەرقىي تۈركىستان قاتىللىق جىنايىتىنى، يەنى ئىنسانلىق جىنايىتىنى ئۆتكۈزۈۋاتىدۇ. ھەر قانداق جانلىق يوقىلاپ كېلىشتىن ئىلگىرى مەۋجۇدىيىتى ئۈچۈن كۈرەش قىلىدۇ ئۇنىڭ. مەۋجۇت تۇرۇشنىڭ ئۆزىنى غەلىبە دەپ قارايدۇ. ھەر قانداق جانلىق. خوش. سەن ئۇ جانلىقتىن ئەقىللىق جانلىق سەن. بۇ جانلىقنىڭ ئىچىدە ئەڭ گۈزىلى، ئەڭ چىرايلىقى، ئەڭ قامەتلىك، ئەڭ ئىقتىدارلىقى. بۇ بۈگۈن شۇ ئەقىل، شۇ قامەت، شۇ تۇرقى بىلەن ئۆزىنىڭ كىشىلىك سىياسىي تەقدىرى توغرىسىدا باش قاتۇرمايدىغان بولاپ قالغانلىقتىن ئارتۇق بىر مۇسىبەت، پاجىئە بولامدۇ ئەمدى؟ دۈشمەننىڭ قانچىلىك كۈچلۈك بولۇشىدىن قەتئىينەزەر، ئۆزىنى قۇتۇلدۇرۇشتىن ئىبارەت، ئۆزىنى قوغداشتىن ئىبارەت، ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاشتىن ئىبارەت، ئۆزىنىڭ ئائىلىسىنى، جەمئىيىتىنى، دۆلىتىنى قۇرۇپ چىقىشتىن ئىبارەت. بۇ سىياسىي ئىرادە بولسا، بۇ مىللەت يوقالمايدۇ. ئەمما بۇ دۆلەت، ئۆزىنىڭ دۆلىتى، ھەممە نەرسە بولغان تەقدىردىمۇ، بۇنىڭدا كۈچلۈك شۇ ئۆزىنى ساقلاش، ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇشتىن ئىبارەت كۈچلۈك بىر سىياسىي ئىرادە بولمىسا، ئۇ مىللەتنىڭ دۆلىتى بولغان چاغدىمۇ يوقاپ كېتىدىكەن. بىز شۇڭا بۈگۈن ئەڭ كۈچلۈك بولغان بىر سىياسىي ئىرادىنى شەكىللەندۈرگىلى دەۋاتىمىز. ئەنە بۈگۈن يەنە دىن نامىدىمۇ قانداق قىلىۋاتىدۇ دېسەڭلار، دىن نامىدىمۇ سىياسىيگە ئارىلاشما ئوقۇيسىلەر. ھەي! بۇ سەن قانداق ئادەم، كىم سەن؟ نېمە ئۈچۈن ئاغزىڭدىن بۇنچىۋالا ئېغىر گەپ چىقىدۇ؟ سەن يەڭگىل ساناۋاتىسەن. بۇ بەك ئېغىر. ئاللا تائالا يەر يۈزىگە ئىنسان يارىتىشتىن ئىبارەت بىر ئىرادىنى ئوتتۇرىدا قويدى. كىمگە؟ پەرىشتىلەرگە. شۇ ئان ئېتىراز بىلدۈرگەن نەرسە نېمە؟ ئۇدۇمچۇ ئۆزىنىڭ سىياسىي ئىرادىسىنى ئوتتۇرىغا قويدى. ئۆزىنىڭ ئىرادىسىنى ئوتتۇرىغا قويغانلىق. ھەي رەببىم، بىز سېنى ھەممىدىن پاك، مۇنەززەھ، ئۇلۇغ دەپ ياد ئېتىمىز. ھە، ساڭا شۇ شەكىلدە ئىبادەت قىلىمىز. سەن پاكتۇرسەن، سەن ئۇلۇغسەن. ھەر شەيگە سەن قادىر. سەن بۇ ئادەم ئۆلتۈرىدىغان، ھارغىشىدىغان، قان تۆكىدىغان، يەنى پاسات تېرىيدىغان، جىنايەت ئىشلەيدىغان بۇ مەخلۇقنى يارىتامسەن دەپ، ئۇمۇچۇ ئۆزىنىڭ كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ بۇ يەردە. شۇنداقمۇ؟ خوش. ئاللا تائالا ئاندىن بۇ نەرسىنىڭ ھېكمىتىنى ئۇلار بىلمەيدىغانلىقى ۋە ئۆزى بىلىدىغانلىقى توغرىسىچۇ، ئۆزىنىڭ تەقدىرىنى ئىشقا ئاشۇرۇشتىن ئىبارەتچۇ، بۇ سىياسىي ئىرادىسىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ ئاللا تائالا. كۈچلۈك بىر ئىرادە بۇ. بۇنىڭ كاللىسىدىن ئۆتمىگەندىن كېيىن ئادەمنى يارىتىپ، تىرىلدۈرۈپچۇ، ئاللا ئۆزىدىن بولغان بىر روھنى پۈر دېدى. پەرىشتىلەرنى ئوتتۇرىدا قويدى. ئالدىدا قويۇپ تۇرۇپ، زادى شۇ زاماندىن باشلاپ قىيامەت كۈنىگىچە كېلىدىغان بارلىق ئاتالغۇ ئىسىملار، شەيئىلەرنىڭچۇ ھەممىسىنىڭ ئالدىدا قويدى. مانا سۆزلەپ بېقىڭلار، ما نېمە بۇ؟ دېگەندىن كېيىن، بىز بىلمەيمىز، رەببىمىز بىلىدۇ دېدى. شۇنداقمۇ؟ ئاندا بولغاندىن كېيىن، ئۇيغۇرچە مۇنداق دېگەن بولدى ئۇ. مېنىڭ كۆرگىنىم، ئىمان كەلتۈرگىنىممۇ بۇ. مەن مۇشۇنىڭدىن سۈزۈپ ئېلىپ، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ سىياسىي ئىرادىسى، سىياسىي غايىسى دېگەن مەسىلىگە جاۋاب بېرىمەن. ئۇلار دېگەندىن كېيىن نېمە بولدى؟ ئاللا تائالا ئۆزىدىن بولغان روھنى پۈردى. ئەمسە ما ئاتالغۇ بۇ جاۋاب بەرسۇن، توختىماي جاۋاب بەردى. بۇ يەردە بىر نەرسىنى ئۇلۇغ قىلدىكى، ئىلىمنى ئۇلۇغ قىلدى بۇ يەردە. شۇڭا شەيتان پەرىشتىلەرنىڭ ھەممىسى شۇ ئاندا سەجدە قىلدىما، ھۆرمەت سەجدىسىنى؟ بىرلا مەخلۇق، يەنى ئاللانىڭ مەخلۇقى ئىبلىستىن ئىبارەت. بۇ مەخلۇق نېمە بولدى؟ تىك تۇردى، بوينىنى غادايتىپ. ئاللا تائالا، سەن نېمىشقا سەجدە قىلمايسەن؟ دېدى. شۇنداقمۇ يا؟ خوش. ئۇنىڭ دېگەن گېپى شۇ. ئىلىم بىلەن ئىشى يوق ئۇ. ھەقىقەت بىلەن ئىشى يوق. ئۇنىڭ يارىتىلىشىنى تەشەببۇس قىلغان. ئاللا ئۈچۈن ئوت بىلەن توپىنىڭ، سۇ بىلەن ھاۋا بىلەن مېنىڭ، مېنىڭ گۈزەللىكىم بىلەن شۇ ئىت، مۈشۈكنىڭ، ھايۋاننىڭ ھېچقانداق پەرقى يوق ئاللا ئالدىدا. پەرقلىق قىلىۋاتقان نەرسە نېمە دېگەندە، ئىلىمدىن ئىبارەت بۇ نۇر، بۇنىڭچۇ ئۈستۈنلۈكنى ئىگىلىشى لازىم. شۇنىڭ بىلەن ئۇنىڭ دېگەن گېپى نېمە؟ ئۇ ئىلىم، ئىلمىي ھەقىقەت، ئۇ نۇر توغرىسىدا سۆزلىمەي ئۇ. مېنى لايدىن ياراتتىڭ، توپىدىن، مېنى ئوتتىن ياراتتىڭ. شۇنىڭ ئۈچۈن سەجدە قىلمايمەن دېدى. شۇ چاغدا ئىبلىس ئەنە رەجىم، يەنى قوغلاندى بولغۇچى. ئاللانىڭ رەھمىتىدىن، ئاللانىڭ بەرىكىتىدىن، ئاللانىڭ نۇرىدىن، ئاللانىڭ مەغپىرىتىدىن يىغىپ ئېيتقاندا، ئاللا تەرىپىدىن قوغلاندى بولغان بىر مەخلۇق ئەمدى. ئۇ بارلىق ئىشىنى بۇ ئىنساننى يارىتىش ئارقىلىق شەكىللەندى. مەن بۇ قېتىم مۇشۇ كۈنگە قېلىشىم. ئاللانى بىلىدۇ ئۇ. خوش. ئاللانى ئەڭ گۈزەل شەكىلدە تونۇيدۇ. خوش. ئاللا، دېمەك ئەمدى بۇ يەردە ئاللانى تونۇش يەتمەيدۇ ئەمدى. ئاي، ئاللانىڭ ئەمرىگە بويسۇنۇشىڭىز لازىم. قايسى شەكىلدە سۇنۇشنى ئۇقمايمىز ئەمدى. پەيغەمبەر، كىتاب، پەيغەمبەر قانداق كۆرسىتىپ بەرگەن بولسا، ساھابە كىراملار قانداق ئەمەل قىلغان بولسىچۇ، بىز شۇ شەكىلدىچۇ، بۇنىڭغا ئەمەل قىلىمىز. مەسىلە بۇ. ئەمدى بۇ يەردە، يەنى، ئەمدى ما ئاياق قوشساك، يەنە گەپ ئۇزىيىپ كېتىدۇ. توغرا. يىغىپ ئېيتقان چاغنىڭىزدا ئىنسان بىلەن شەيتاننى جەننەتتىن چوقۇم قىلدى، قوغلاپ چىقاردى. بۇ بىر تەرەپ ھەق، بىر تەرەپ باتىل. يەنى مۇشۇ ئىككىسى ھەق بىلەن باتىلنى ئوپمۇ ئوخشاش مەيدانغا چىقاردى ئاللا تائالا. يەر شارىغا چۈشۈپ، ئەمدى يەر شارىدىچۇ بىر-بىرىڭلار بىلەن ئۆچەشكەن، كۈرەش قىلغان، ئۆچەشكەن ھالەتتە ياشاڭ، داۋاملاشتۇرۇڭ ھاياتىڭ. كىم ئەرسىكى ماڭا ئىبادەت قىلىپ، مېنىڭ بارلىق بىرلىكىمگە، مېنىڭ ئەمر پەرمانىمغا ئەمەل قىلىدىكەن، ئۇ سائادەت تاپقۇچىلارنىڭ قاتارىدۇر. يەنى مۇشۇ جەننەتتىن قوغلاپ چىقىرىلغان جەننەتتىكى ھاياتىنى داۋاملاشتۇرىدۇ. ھېچكىم دوزاختىن قوغلاپ چىقارمىدى. جەننەتتىن قوغلاپ چىقارغانلىقى ئۈچۈن جەننەتتىكى ھاياتىنى داۋام ئەتتۈرۈشتىن ئىبارەت بىر ۋەزىپىنى يەر شارىدا ئورۇنلايدىغان گەپ. يەر يۈزىدە ئورۇنلايدىغان گەپ. بۇ ئاللاھنىڭ بارلىق ۋە بىرلىكىنى تونۇش ۋە ئۇنىڭغا قۇلچىلىق قىلىش، ئۇنىڭ قىل دېگىنىدىن قىلىش، قىلما دېگەندىن ئىشىدىن يېنىشتىن ئىبارەت بۇ سىياسىي ئىرادە ئۈچۈنچۇ خىزمەت قىلىش، بۇ سىياسىي ئىرادىگە بويسۇنۇشتىن ئىبارەت بىرچۇ ئاللا تائالانىڭ قويغان ئۆلچىمى ۋە پىرىنسىپى. يەنى شەيتاننىڭ ھېچقانداق بىر دەلىلى، كىتابى، ھېچنېمىسى يوق ئۇنىڭ. پەقەت ئۇ شەيتان ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىگە ئەگىشىپ قانداق قىلدى؟ ئۇ ھەقىقەتكە ئەمەس، ئۇ ئۆزىنىڭ ھاۋايى ھەۋىسىدە. بۇنى نېمىدىن ياراتتىڭ؟ لايدىن ياراتتىڭ. مېنىچۇ ئوتتىن ياراتتىڭ. ئۇنىڭدىن بىر دەرىجە ئۈستۈن ياراتقانلىقىڭ ئۈچۈن مەن ئۈستۈن بولۇشۇم كېرەك دېگەن ئۇ ھاۋايى ھەۋەسكە ئەگىشىشتىن ئىبارەت. باتىل بىلەن ھەقنى بىلەن بىللە ئىككىيلەننىچۇ يەر يۈزىگە چۈشۈردى. شۇنىڭدىن بېرى تا بۈگۈنكى كۈنگە قەدەر بۇ كۈرەش داۋاملىشىپ كېلىۋاتىدۇ. بىز شەرقىي تۈركىستاندىمۇچۇ، ئەگەر سەن مۇئمىن ۋە مۇسۇلمان بولىدىغان بولساڭ، ئاللاغا ۋە ئاخىرەت كۈنىگە جەزمەن ئىشەنگەن، ئاللانىڭ پەيغەمبەرگە جەزمەن ئىشەنگەن، ھەر قانداق ئەمەلنىڭچۇ، زەررەتچىلىك ئەمەلنىڭ، ياخشى ئەمەلنىڭمۇ، يامان ئەمەلنىڭمۇچۇ، جازاسىز ۋە مۇكاپاتسىز قالمايدىغانلىقتىن ئىبارەت بۇ ھەقىقەتكە ئىشەنگەن بولساڭ، قانداق قىلىسەن؟ بىز مۇشۇ ئاللا تائالا ئوتتۇرىغا قويغان مۇشۇ سىياسىي ئىرادىنى ھەر بىر ئىنسان، ھەر بىر ئاللاغا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن بىر مۇئمىن، بىر مۇسۇلمان، بىر مۇجاھىد، بىر تالىپ، بىر ئالىم مۇشۇ ئىرادىنى ئۆزىگە، ئۆزىنىڭ جەمئىيىتىگە، ئۆزىنىڭ دۆلىتىگە ئومۇملاشتۇرۇشتىن ئىبارەت تۈپ ۋەزىپە چۈشكەن بولىدۇ. ئايەتنىڭ ھەممىسى ئۆزىنىڭچۇ ناماز ئوقۇش بىلەنچۇ بۇ ۋەزىپىنىڭ ئادا تاپمايدىغانلىقى، ناماز ئوقۇشلامچۇ يېتەرلىك ئەمەسلىكى، پەيغەمبەرنىڭ تەرجىمانى، ئايەتنىڭچۇ تەقەززاسى، كۆرسەتمىسى بۇنى تەلەپ قىلىۋاتىدۇ. بولمىسا ساھابە كىرام ناماز ئوقۇيتتى، جىھاد قىلاتتى، دۆلەت قۇرغان، ئاشۇ شۇ ئىشنى قىلىپ، ما جەننەتكە قانداق كىرەلەيمىز؟ جەننەتكە كىرەلەيمىزمۇ، كىرەلمەيمىزمۇ دېگەن مۇشۇ خاپىلىقتا ساھابە كىراملار. ھەممە ئىشنى قىلىڭلىق. ئىسلامنىڭ دۆلىتى، ئىسلامنىڭ ئەسكىرى، ئىسلامنىڭ قانۇنى، ئىسلامنىڭ ئەخلاقى، ئىسلامنىڭ مۇھىت ئاسراش ئۆلچىمى، يەر ئاستى، ئۈستى، سۇ بايلىقىنى تەڭشەش ئۆلچىمى، بۇ توغرىسىدا گەپ يوق. سادىچە سىز بىز ناماز ئوقۇيدىغان، روزا تۇتقان، زاكات بېرىدىغان ئادەم ياساپ قويماقچى. بۇ يېتەرلىك ئەمەسكى. بىز بۈگۈن بۇ مۇسۇلمان ھەمچۇ ئاشۇ دېگەن ئىشنىڭ ھەممىنى قىلىدىغان، ھەم جىھاد قىلىدىغان، ھەم ئۆزىنىڭچۇ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن ئائىلىسىنى، جەمئىيىتىنى، دۆلىتىنى، دۇنياسىنى قۇرۇپ چىقىش ئۈچۈن، يەنى ئاخىرەتلىكىنىچۇ، سائادەتمەنلىك بىر ئاخىرەتنىچۇ بەرپا قىلىش ئۈچۈنچۇ بۈگۈن دۇنيادا كۈرەش قىلىشتىن ئىبارەت توغرا بىر سىياسىي ئىرادىنى شەكىللەندۈرمىسىڭىز، نېمە پايدىسى؟ بۈگۈن بىزنىڭ ئالدىمىزغا ھېچ نېمە دەپ چىقمايدۇ. يوق، بىز بالا ئوقۇتىمىز دەيدۇ. ھە، ئوقۇت. بۇ بالىنىڭ ئۆزىنىڭ، جەمئىيىتىنىڭ، ئاتا-ئانىسىنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ، قەۋم-قېرىنداشلىرىنىڭ، ئۆزىنىڭ تۇغۇلۇپ ئۆسكەن ۋەتەننىڭ، ئۇ يەردىكى بولاۋاتقان زۇلۇملار، زوراۋانلىقنىڭ، كەمسىتىش ۋە خورلىنىشى بىلەن ئالاقىسى يوق مۇنداق ناماز ئوقۇيدىغان، مۇشۇنداق روزا تۇتىدىغان، مۇشۇنداق جىھاد قىلىدىغان مۇسۇلمان ياساپ قويماقچىمۇسىز؟ ئۇ يەردە شەرقىي تۈركىستاندا ئاللانىڭ دىنى، ئاللانىڭ كەلىمىسى، ئاللانىڭ پەيغەمبىرى، ئاللانىڭ مۇئمىن، مۇئمىنىچۇ بەندىلىرى خورلىنىۋاتىدۇ، دەپسەندە قىلىنىۋاتىدۇ، ئېزىلىۋاتىدۇ. ئاللانىڭچۇ ئاللاھۇ ئەكبەر دېگەن ئەزان يەر شارىدا ھەممە يەردە چىقسا، شەرقىي تۈركىستان چىققازمايۋاتىدۇ. مۇشۇنداق بىر سىياسىي ۋەزىيەتكە دۇچ كېلىۋاتقان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بالىلىرى، ئەۋلادلىرى بۈگۈن شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ۋەزىيىتى بىلەن ئالاقىسى يوقچۇ، مۇشۇ شەكىلدىكى بىر قىسىم ئادەملەرنى يېتىشتۈرۈپ قويۇپ، مۇشۇنىڭ بىلەن خىتاي قانداق قىلىۋاتىدۇ دېسەك، خالىغانچە ئۇرۇپ، خالىغانچە دەسسەپ، خالىغانچە چەيلەپ، مىللەتنىڭ مەۋجۇت تۇرۇپ، بۇنىڭدىن كېيىنچۇ ئىنسانلىق ۋە مۇسۇلمانلىق ۋە شەرقىي تۈركىستانلىق بىر تۈركلۈك ھالىتى بىلەن ياشاشقىچۇ قەتئىي يول قويمايمەن دېگەن بۇ كۇپرى، زالىمانە، قارا نىيەتچى بىر سىياسىي رېژىمنى شۇ شەكىللەندۈردى خىتاي. ئەمدى بۈگۈن تىجارەتچى كەلدى. بۇ ئىقتىسادنى سەنچۇ توغرا يولدىن تېپىپ، توغرا يولغا ئىشلىتىسەن. يەنى ئۆزەڭنىڭ، ئۆزەڭنىڭ ئائىلىسىنىڭ، جەمئىيىتىڭنىڭ، خەلقىڭنىڭ، دۆلەتنىڭ، مۇسۇلمانلارنىڭ، دىننىڭچۇ كەلگۈسىدىچۇ ئۈستۈن ئورۇنغا چىقىشى، يەنى بۇ ئادالەتنىڭچۇ سىياسىي كۈچىنى كۆرسىتىش ئۈچۈنچۇ، يەنى بۇ ئادالەتنىچۇ ھاكىمىيەت ئورنىغا چىقىرىش ئۈچۈنچۇ سەرپ قىلىسەن. ئاللا تائالا ھەممىمىزنى ئىسلاھ قىلسۇن، ھىدايەت قىلسۇن، مەغپىرەت قىلسۇن، ئۆزىنىڭ ھەق بولغان يولىغىچۇ ئاللا ئۆزىچۇ ئىلمى، ئۆز قۇدرىتى بىلەن بىزنى ھىدايەت قىلسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ، بۇ قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، يېڭى بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكتۇر. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.